خیری دے چی حجنا مصطفیٰ وطن ہے شاید اڑون تیئی کے دا تعالی وطن ہے شاید اڑون تیئی کے دا تعالی وطن ہے خیری دے چی حجنا مصطفیٰ وطن ہے شاید اڑون تیئی کے دا تعالی وطن ہے شاید اڑون تیئی کے دا تعالی وطن بو بخت ورائی پاک اللہ شر و رحمتی بیتی بو بخت ورائی پاک اللہ شر و رحمتی بیتی کچو تواب لچو صفا مروازی با وطن شاید اڑون تیئی کے دا تعالی وطن شاید اڑون تیئی کے دا تعالی وطن خیری دے چی حجنا مصطفیٰ وطن شاید اڑون تیئی کے دا تعالی وطن شاید اڑون تیئی کے دا تعالی وطن پاک حرم نشرا پاک اللہ رحمتی کو پاک حرم نشرا پاک اللہ رحمتی کو کواتڑوں میں کن کے چی بدرد جا وطن شاید اڑون تیئی کے دا تعالی وطن شاید اڑون تیئی کے دا تعالی وطن خیری دے چی حجنا مصطفیٰ وطن شاید اڑون تیئی کے دا تعالی وطن شاید اڑون تیئی کے دا تعالی وطن مبارک تیان اللہ درگاہ حج و قبولیڑی کا مبارک تیان اللہ درگاہ حج و قبولیڑی کا وسیولا ما کمی چی دو کالا وطن شاید اڑون تیئی کے دا تعالی وطن شاید اڑون تیئی کے دا تعالی وطن خیری دے چی حجنا مصطفیٰ وطن شاید اڑون تیئی کے دا تعالی وطن شاید اڑون تیئی کے دا تعالی وطن حجنا ہمایون مسرور اس پاکڑستا کچا حجنا ہمایون مسرور اس پاکڑستا کچا لیک واشی کشت مائے پاک رسول اللہ وطن شاید اڑون تیئی کے دا تعالی وطن شاید اڑون تیئی کے دا تعالی وطن خیری دے چی حجنا مصطفیٰ وطن شاید اڑون تیئی کے دا تعالی وطن شاید اڑون تیئی کے دا تعالی وطن آلو نظم ڈالیشی بو منائی دے حاجی مدیر صاحب سلیمان شاہ سلامزے او تیز کورودان استاندی فرمائش کا کالیائن محمد عارف سلامزے محمد حارث سلامزے ڈاکٹر امیر جان سلامزے انجینئر نصرت اللہ سلامزے ہدایت اللہ سلامزے محمد آصف سلامزے محمد عمر سلامزے ابراہیم سلامزے سہیل سلامزے حسنات سلامزے پاسون سلامزے سکندر شاہ سلامزے پرویز سلامزے رومان صاحب زادہ سمیر اکبری ابرار بابری سبحان اللہ شمس ارشاد اللہ سیفی سپیشل فرمائش کویشی بو منائی دے
محمد عثمان سیفی او چنٹا الہام اللہ سیفی آواز شی وسیع اللہ در نوریز ریکارڈنگ سنٹر شی العابد اسلامی ریکارڈنگ اسٹوڈیو دا سالا وطن شاید رون تیائی کے دا سالا وطن خیر دے اچی اے حجین مصطفیٰ وطن شاید رون تیائی کے دا سالا وطن شاید رون تیائی کے دا سالا